نفتي فلما حبريت خنسجر مبزحتين منجستوين بصفتات رئيس ختمة تجري زخنة مقلة حد معلت قعدوا مخانا تفليتهم تمزابلتنا بجزء كملوشون نوت حيلتها تكاب تجري كوت ونسمع معنات بريتوريا مولى بملك تجبرن عبد طلبت باو تقاوموتات مولى تساتفون خلو كل منجستاو صلاتات قعدوا سب سلطان تخلل موشانهم مسعبوا بصفتات منجستي نصبح عرب قعدوا يوم تسمع معنات بريتوريا مولى بملك تجبرت قلبو حزباو تقاوموتات مكياد زغطل خوينو ابات زمرتي ابات صحفتن كالات النجدن بمعصاو صباح 13 سنه 2017 عام رئيس ختمه تجراي كتما مقله زركبوا ابيات سكترات وندو كبليوم تبهيل لهم نحمشاي كرمتب كنداي نخرمن بزبل جرحوت مال ربع جمرنا ثلاثه مع التقاومو سلف بسفيل محبر طلال معراب تجراي سدالو ايم علامه ناي تقاومو دما منجست فيدرال حوحات غيداو محدار تجراي حبرت افريكان محبرسب عالم نستمزابلو تجارو بسلام بهزوصنا بغزوم نمملاس بهزوصن ممچچاو ጻውዒት مقرابن كم زغونه አዳለውቲ ገልጾም ብዙሓት ካባቶም ናስታት 5 ዓመታት ኣብ ግዚያው ማዕቆብን ግዚያው ተንዳን ዝነብሩ ሰልፈኛታት መንግስትና በሃገሮም ከመለሱ ዛዓቶ መጽዋዕታት ከም ዘይፈጸመ ይኸሶም ወጋዓው መምላሳ በቅረባ ዋን እንተዘጀሚሩ ተመዛበልት ሕብረተሰባት ናብ ምዕራብ ትግራይ ገጾም ክጓዓዝ ክሸባሸቡ ምዃኖም መጠንቅቆም እዚ ተግባር ድማ ደም ፍሳስን ሰፊሕ ጎንጽን ክፈጥር ዝኽእል ተኽእሎታት ክፈጥር ከም ዝኽእል ዝግለጽ ዘሎም ግዚያው ምምሕዳር ትግራይ ዝመጽ ዓርቢ ዳርጋ ኩሎም መንግስታዊ ጽላታት ከም ዝዓጹን ዝውሳነ እዚ ኩሎም ዜጋታት ተቃውሞን خصاتفون مفقاد زتوسنه وسنه مخاون يحبر مرحت حويسو عبي تقاومت ودبات تግራይ مستوما بوشط هاجر استمزابول تغارو زلو متحجاز بمغلاص اب حيلታት مكلخال وصاي كالوت ناي وصا حيلታት كسحبون تمزابلت بقلطفنا بعدهم كملسون يصوعلهم اب 2015 عام تمرز تختم سممعنا سلام بريتوريا بمنغو حيلታት تግራይን ፌደራልን ዝነበረ ኩናት ዘብቃ እኳን ተኾነም ቁልፊ ድንጋገታት እንተላይ መስሓብ ናይ ወصا حيلታት ካብ ትግራይን ሓዊሱ ውሕሱን መምላስ ተመዛበልቲ አይተማሉን ዘሎም تسمع مستفر ملع لخلت عامت كوان توزر جزياو محدار استات 1 مليون ابوشت هاجر استمزابلو تغارو اب جزياو معسكراتن جزياو معقبتاتن كم زلو 400 تاويت كابتن بحق منجست فلطو زرخبا محدار وغزاتا تግራይ ድማ بحيلتا تمحران ኤርትራና بتحت وررت كم زلو አይገልጾም تكالات رديتن ጉጅለት حلقت سباو مستلاتن استمزابلو حزبي وحسن بزخونه መንገዲ መምላስ ተመዛበል ተخግበር ምጽዋዕ ይقጥሩሎም ተወሰኽ ምድንጉያት ነተሰባው ቅሉላው ከዓምቁን ነቲ ዞባ ካለ መዘዝ ሒዙ ክመጽ زلو تخلو كم زلو دما يتنقوم حبريتنا قطلالو زخبركم تملكتي حزون مشانا خصنحنا نعدمكم اباي اكافلونا نقيح بحري ايتنكون زبالا يسرحن كبل بلصغنا فليتهم ربا اباين قيح بحرنا بكبابتات مبرق افريكا بمنغو زركبا هاغرات نزل على بوليتيكاون ايكونومياون محبراون حطوتات منقل زون تخاصات كفلتات تزوبا خم زونه ينغرلهم هاغرات تزوبا نزو مكلتمياو كفل فتحاو بزخونه منقد وي دما بمتكل هيبكا مقبال انت تتقمالهم تتحيز كاني معباين تزوبا مس هاغرات عالم تودادر مغبار عدلوم صفح خم تخونن ኢትዮጵያ ሩባ አባይ ዝላዓለላ ኮይና እናሃሎት ኳ በሃገራት ተተፋሰስ ተፈለ ረብሓ ክረክብ ከይበለ ተፈትሓው ተረባሕነትን ከዓስል ምድላያም በምትሕባር ምድግጋፍን ንዕቤታ ወሳኒ ጉዳይ ምዃኑ በመግንዛብ ምዃኑ ምሁራት ይገልጾም ኣብቱ ዞባ ዘለዋ መዳቦች ሃገራት ቀይሕ ባህር ጉና ጎረባብተን ካብ ዘለዎን ጸገማት ካብ ዘቀርቦም ሕቶታት ንላዓል ዘተሓሳስበንን ኣፍደገ ባህር ዝፍቀደለንን ካብ ካልእ ኣህጉሮጥን ዝሓተን ሓያላት ሃገራት ምዃኑን ትረአይ ዘደናገሪዮ كم فرنسا امريكا تشاينا زامسل هاغرات دمام ببزح مايلات كاب زرح بوتا وصينا بقيح بحر غزات انتلون لعل بزح حزب زلوا بمبعل تركب ኢትዮጵያ ግና ካብቱ ዞባ ተቃዘሎ ታሪኻው ብጽሒት ወነናን ካብ ዝነበራ ቀይሕ ባህር መተንፈስ እኮ ከተረከብ ዘይ ምኽአላም ዘገርም ዝሕርቀን ምዃኑ ምህውራን ይገንዘቦም ኢትዮጵያ ወናኒ ታፍደገ ባህር ምዃን እንታይ ክትሰርሕ ኣለዋ ሕዝና ተሰርሑ ዝርከቡ ስራሕት ተኸንታይ ኣውንታው ለውጥ ኣለዎም ክብልን ኣተሓባሪ ፕሮፌሰር ተመራማሪ ታሪኽ ኣየለ በኸሪ መራሒ ዶክተር ቀናው ከመወነ وانا دايركتور انستيتيوت ጉዳይ ወጻኢ ጃፋር በድሩ ሪኢቶ ሂቦም አታበሪ ፕሮፌሰር ተመራማሪ ታሪኽ አየለ በኸሪን ጋዜጣ አዲስ ዘመን ከመዝገለጽዎም ኢትዮጵያ ወናኒ ታፍደገ ባህር ክትከውን ትኽእል ቁጠባው ዓቅማ ከተዕብይን ተኽኢላ እዩ ነዝውን ተፈጥራውን ሰብ ስራሕን ሃፍት ባግባቡ አብረብሓሙ ዓለድላዩ በፍላይ ድማ ኢትዮጵያ ሓይል ኤሌክትሪክ ናይ መክፈፋል ዓቅማ ልዑል እንተኮይኑ ጎረባብታ ሃገራት ተጠቀምቲ ኢነርጂ ክኾና ይደልያ
أفدق بحرني إيكونومياوي ربح زبركتو كم زلو خينو توسان قداي كنا دحنة هاجر كحلو مقبار مخانو نستزاربو تومت حابر بروفيسور كبزي بملعلوغون إثيوبيا أفدق بحر مركب مست قبرو زلا صار قلنا قدني أبرو أباي توسها قدب كتهنس اللو أيلم إثيوبيا أبال كونسل كيح بحري كم زي كونت بمقلات نايز كونسل أبال مخان قيح بحر مش ربع أباي أتاساسيرا كتمل كتلوام بزوغون إثيوبيا أفدق بحر ترقبلو تغللو سفيح الدل مفتار كم تغليهم زاريبهم زلهم قبس أويان كونسل كيح بحر ذات عيشون روا أباي لهم يمزبلو تومت حابر بروفيسور زوغون إثيوبيا كابرو بأباين العلب كيح بحر نختده بزعلم إيو نزي بمنصر تاريخ مملكاتن مجنزاب نادلايو أزن إثيوبيا تربحيت كم زقبرون يمزقلتهم زخالة نمانجسو سودان بزتخالة متن أب قدن إثيوبيا نخخون دبلوماسيا وصراح مسراحي قباز بلوتون بروفيسور سودان بروبا باي قدب كتمل انتخالة ونتقدب بدللنا تمل أخول مايك حزي كعلن نايزمن كالدمام اتزاهن سوى قدب بقبس استسرح مخانون يغنزبهم أزوغون قبس نرواب باي من لاش كالوت هاقراتن بفتحو من قد مزقام كم دي تدل زر مخانو تقلسو بروفيسور أيلم إثيوبيا أب روبا باي سرحتو قدب دمان هاقرات تتفاسس هاب قمت بزئتو ملكعيو سودان نزخت جنزب مقبار كم زقب أون بمقلات زوم سراحتي إثيوبيا وناني تافدق بحر تخون اللعدل كم زسفحون تزاريبهم أتي سراح قهدن تخوينو إثيوبيا بقطبة وحيلنا حيال كم تخونن رئيتهم هيبهم وانا ديركتور انستيتوت قداي وصاي جعفر بدرو أبتو سالساي مدرخ ميت كيح بحر وشمت بحر إيدنن كم استزاربهم كلت يوم ميات مالتونا باين كيح بحر نكتسال زلاق من رقاس بلتقنا إثيوبيا زبيون يوم دحر مبال نزوم مياتنا يمتكام ويدما أبزوم ميات زلنا استراتيجيكو ربح من رقاس بيهراو أجندا إثيوبيا تراي زي كونس بيهراو مردا مفتقرون يزبلوتهم وانا ديركتور زوسان قداي ببخباب يزلوان قرباب تاقراتن نخ جنزبون اي مقبار سراحنا تسرح مخوانو يغنزبون أب انستيتوت قداي وصاي مراحي تمرمر ديركتور جنرال مصنعتن مرمرن قدايات ماخلاي مراقن أمارك أناو بوغنام أب كيح بحر وشمت بحر إيدنن أبتي كبابن زلو أوداد باتات قدلتالهم أزوون أب إفتحاو نتتكابن الزراي مخوانو يمزردهم أزو من نقرات دمام يروم مبلع ليكون مقلل زي بحلالو تاوس عنتو يحدرو سلازي إتنا قرات نزخونتات بمزرابك قيران لو نافدق بحر زي بالكاموخان كبيديو أزوون إثيوبيا كترخبو زقبو إيكونومي وربحا كتركبي كالتن هلون أونا بحدقاي ودقل ليلهم قداي أفدق بحر زي مهلاونا بكتباو تتكامنت عبيت مقلت آفنن أي بعلو عرسو خونت عنتو اللو بمخان دم أفدق بحري نقطباون بيهرا وربحا كمون دحنتاد لاي مخانن بمقلات إثيوبيا بعلتوان نافدق بحر تكون اللو تغل كونتاتنا يمفلاي سراحنا تسرح مخانن بمقنزاب أب زوريا مزمل كتوما كالاتن سوب ميات زفر المخكر كقبر كم زلور ما يردوم أب زغراي زلو زي معري بوليتيكاو كايدا كاب دليتن ربحان زبن زبقس لزي كونه اتمنسي تودي بو خقالوسو يغبا قبلا نبر اف غباي بيت مخر فيدريشنن لعلو تمرارح نبر حوحاتن ويزرو كيريا ابراهيم غليزن ويزرو كيريا ابراهيم اب زغبرو قال محتت نهزب زي يتقم بوليتيكا كايدا انتغاطم منسي تግራይ تودي بو اي خون بمبال تتوكبللوم حزناي منسي غزي منسي عدلو بعلو كوسنلو كالي زوسنلو منغدنا بحدغا كاتيبلون تقند موتر تمنسي سلازخونه شريرو خقاوم كالوسون يزغباد مايلن وسنات اكلات እና በጎጎይ ፖለቲካው አካይዳ አትዮም ወለው በፍላይ ድማነት መንሰይ ድራራ ዓረር በመግባር ናይ ባዕሎም ድሌት ጥራይን መምላዮም ሰርሑ ዘለው ኣብዝ ጉዳይ ዝመነሰይ በዝግባተ ጸዊሉ ይሐስበሎ ካለ አካል ንውል ቀረብሑ ክብል ብዝወሰነሉ ኣብዘይ ይጠቅም ኩነታት አትዮ ከዋጋ ከይኸፍል ተጠዊሉ ይሐስበሎ ቀድሞ ሁሉን ንውል ቀረብሓን ዝሐስቡ ሰባት ካልሶመሎ ህዝብና ድማ ካብት ገጢሞ ዘሎ ጸገም በኸመይ ነው ጻዮን እንደገና ተመልሱና በኩናትን አጽዋን ክባን ከያአቱ በኸመይ ንቃለስ ብላሎ ወይለን ቀድሞ ሁሉ ናይ ህዝብ ትርታ ልቢ ንርአዝ ብለት ሓሳስባ ሁሉ ኩሉ خسرحሎ ዝበላ ወይዘሮ ኬርያም ድሌት ህዝብ ትግራይ ድሕነት ውሕስ ገብረሉ አካል ይዝደል ስለዚ ትመነሰይ ነዚ መስረር በመግባር ዝካል ሁሉ خسرحን መልእክት ሕሊፈን ዘለዋም እዚን ወልቀ ረብሓ ዝሐስብ አካል ካብ ትበታቲን ከም ክላስ ኣብ ህዝብ ረብሓ ግምት ምእታው ሓቢር ከም ክላስ ክመርጥ ነይሩ ዝበላ ወይዘሮ ኬርያም ትበታቲን ካት ገብሮ ቃልሲ ናይ ህዝብ ድሌትን ረብሓን ዘማለ ይኮነን ብሕር መባል ካብ ሕግን ድሌትን ህዝብ ንወፃ ዝኸይድ ዘሎ አካል ነዚ ሓስበሉ ይግባ ዘሎ عدلن كال عدلاتنا تقمكان حزبخا انت دحنلو طبب بالحاتن انتزيحالو حزبخا تدحنا يتخلن كبلا غليتن اب تግራይ ዘሎ ፖለቲካው ጸገም ተወዲብካ በመቅላስ ወይ ድማ ኣብ ሓደ ጠረጴዛ ኮይንካ ትመይጥካ ክፍታሕ ዝኽእልዩ ነዚ ድማ ሚዛኑ ዘስተኻኽል ስራሕ መስራሕዩ ሰላማዊ ቃልሰንተልዩ ዘይፍታሕ ነገር የለን ነዚ ዘይትግብር ሓልፍ ዝሕዝ አካል ስለ ዘሎ ግና ክኸውን ይከኣለን ኢለን እሊት ይኹን ዲያስፖራ ድማ ናይ ባዕሉ ራእይ አንድሌትን ኳንተሎ ኮይኑ ግና ፈለማ ከመይ ገርና ህዝብና ድሕን ሰላም ነምጻብ ዝብል ናይ ኩልና
አጀንዳ ክኸውን ሎ ህዝብና ዓድና ብዝጠቅም በሓባር በመንጣፍ ንህዝብ ትግራይ ዘይጠቅም ወይ ዝጎድእ ኩነታት እንተሎ ተወዲቡ ክቃለስን ክቃወምን ኣለዎ ክብላ ምዒደን ኣለዋ ኢራን ሆስፒታል ከም ዘዕነወት እስራኤል ከሲሳ ኢራን በወገና ነዚ ትነጽጎም ቀንዲ ዕላማ ናይቲ ለምንጉ ተፈጽመ መጥቃዕቲ ሚሳኤል አበ ቤርሸባ በጎድነ ሆስፒታል ሶርካ ዝርከብ ወታደሮ ማዕስከር እምበር አበ ሆስፒታል ከም ዘይኮነ መንግስታውያን ማዕኸናት ዜና ኢራንያን ዝሕብራ በመሰረት ጸብጻብ ማዕኸን ዜና ኢርና እቲ መጥቃዕቲ ናብ እዝን ቤት ጽሕፈት ስልያን ሓይልታት ምክልኻል እስራኤል ከምውን አብ ጋቪያ ማብ ዝርከብ ማዕስከር ስልያ ሰራዊት ዝዓለመ ነይሮም እቲ ጸብጻብ ወሲኹ እቲ ሆስፒታል እቲ ሃፈታ ናይቲ ፍንጀራ ጥራይ ተሰሚዕዎ ከቢድ ጉዳት ድማ ይበጽሖን ወታደራዊ ትሕተ ቅርጽ ግን ልክዕን ቀጥታውን ዕላማ ይነይሩ ይብል መርበብ ሓበሬታ ፓርክ ምዕቡር ቴክኖሎጂታት ጋቪያም ነገቭ ምስ ቀጽሪ ዩኒቨርሲቲ ቤን ጉሪዮን ቀጽሪ ጨንፈር ሰራዊት ምክልኻል እስራኤልን ተቀራሪቡ ከም ዘሎ ይገልጽ ማዕኸን ዜና እስራኤል ወና ቀዲመና ኣብቱ ቦታ ጉጅለ ሰራዊት ምክልኻል ይስራሕ ከም ዘሎ ጸብጺበን ነይረን ነታንያሁ ድሕረተ በሆስፒታል ሰዓበ መጥቃዕታ ቤክሳብ ዝስፈሮ ጽሑፍ ለምንጉ ግብረ ሽብራውያን መልእኽቲ ኢራን ኣብ ቤርሸባ ኣብ ዝርከብ ሆስፒታል ሶሮካ ናብ ማእኸል ሃገር ኣብ ዝርከብ ሰላማዊ ህዝብ ሚሳኤላትን ወንጭፎም ኣለው ኢሎም ካባቶም ቴህራን ኣብ ዘሎ መልእኽቲ ሙሉእ ዋጋ ክንሓትትና ክብል ድማ ተሓንዮም ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ እስራኤል በወገኑ ነቲ ኢራን ናብ ልዕሊ ሆስፒታላት ሶሮካ ዘካየደቱ መጥቃዕቲ ደይ መደይል ካን ገበናውን ክብ ሻረን ሃስከል ኣብ ኤክሳብ ዝስፈሮ ጽሑፍ እቲ ዝተሃርመ ቦታ ወታደራዊ ማዕስከር ዘይኮነ ሆስፒታል ምዃኑን ብምግላጽ ዝቐንዲ ማእኸል ሕክምና ንመላእ ዞባ ነገቭ እስራኤል ምዃኑ ይዛረብ ኣብ ውሽጢ ሆስፒታል ዝተዓቐቡ ጉዳት ሰባት ዘርኢ ዝመስል ቪድዮ እውን ካፊሉሎም ለምክት ዝዛረበ ኣለዋ ድማ ይብል ፕሬዚደንት እስራኤል ኢሳቅ ሄርዞግ ብዛዕባ እቲ መጥቃዕቲ ኢራን ሳሃሴ ሆስፒታል ቤርሸባ መልኪቶ ኣብ ዝሃቦ ርእቶም ኣብ ጽቡቕ ክንክን ዝርከብ ህፃን ኣዴታት ኣብ ጎድና ዓራተን ብመንጎ ዓራታት ዝጎየ ሓኪምን ኣብ መዕቆብ ኣረጋውያን ዝናበዩ ሽማግለታትን እዚኦምን ገለ ካብቶም ለምንጉ ዕላማታት መጥቃዕቲ ሚሳኤል ኢራን ዝኾኑ እስራኤላውያን ሰላማውያን ሰባት እዮም ኢሉ ቀፂሉ ድማ ኣብ ከምዚኦም ዝኣመሰሉ እዋናት ነቲ ብሓቂ ኣብ ሓደጋ ዘሎን ክንከላኸሎ ዘለናን ክብርታት ንዘክር ክብል ተማሓጺኑሎም